ٻانهن لوڏيندو ٿو اچي. هل پنهل هل، ڀلي پيو ٻانهون لوڏ. پاڻ کي ته شرم جو ذرو ئي ڪونه اٿم. ڏس ماسي، هروڀرو اهي توايون نه ڏي. بلي بلي، ۽ پوسڙي بڙ تي ويٺي ته ڇا ۽ نه ويٺي ته به ڇا. بي حيائي ۽ بي شرمي جي حد ته تو ڪئي آهي. نوح تو وڪڻي آ، ٻڏي وري مان مران. ماء جيڏي ٿي پئي آهين، نه ته اهڙو حشر ڪيائين جو ڏيهن کي ڏس ڏين. بس ڪر بس ڪر، هاڻي وڌيڪ نه ڳالهاء. آئون چوين ٿي هاڻي ڀيڻ کي جلدي پرڻاء جلدي پرڻاء، نه ته ڇهن مهينن ۾ خير سان مامو ٿي ويندي ۽ گلڙن جهڙو پٽ ڄڻي ڏيندؤ ها. پوء سائين ڪنڌ کڻي هلندو، ڪلهي تي کڻي ني پٽڙي کي گهمائيندي. ماسي زبان کي لگام ڏي، اڳي ئي اسان باهه لڳا پيا آهيون، وتي ٿي رهندو ڦڪو ڏيندي. هو پرو، الله کي مڃ، الله کي مڃ توائي نه ٿي، ڀيڻ جو جلدي بندوبست ڪر ها، ۽ نه ته اهڙو داغ لڳندؤ نه ۽ ڪٿي ڪنڌ کڻي گهمڻ جهڙا توهان ڪونه رهندؤ. ماسي تون حد کان وڌندي ٿي وڃين، جيڪڏهن مان حد کان نڪتم نه ته ڏاڍو گند ٿيندو، ان ڪري مان چوان ٿو چپ ڪري بيهه. ڇڏ گند کي ها ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر منهنجي ڳالهه تي اعتبار ڪر آئون سورهانا توکي پڪ ٿي ڏياريان ته اها سدوري پيٽ سان اٿئي ٻار اٿس پيٽ ۾. اهو وري ڪيئن ٿو ٿي سگهي؟ اهو ته ٿي چڪو آ نه ها منهنجي ڳالهه تي تون اعتبار ڪر ۽ جيڪڏهن نٿو اچئي نه شهر پري ڪونهي وڃ شهر وڃي ٽيسٽ ڪراء پوء اچي مون سان تون ڳالهائجان. بس هاڻي اها ايڏي وڏي ڳالهه به ڪونهي، پريشان نه ٿي ۽ جيڪڏهن چوين نه ته اهو ٻار ئي منٽن ۾ ضايع ڪري ڏئي. پر ابا لڳندئي 5000، 5000 ڏي پوء ته دير ئي ڪانهي ها ڳالهه اتي جو اتي مٽجي ويندي ها. هاء هاء او بيستي ڪرائيندو باقي 5000 نه ڏيندو ابا ٻڏي نه ته وڃ مون کي ڇا آهي. وڃي پنهنجا پاڻ ۾ ڄاڻو. بابا مون ته ٻڌو آهي ته اهو سلطان ايف I R ۾ منهنجو نالو به ڏئي ٿو. جيڪڏهن واقعي تنهنجو نالو ايف I R ۾ ڏياريو نه ته ان سلطوء جو ته مان اهڙو اثر ڪندس جو زندگي ڀر ياد ڪندو. بابا تون ان سلطان ۽ پروء کي کڙڪاء. باقي هاشم کي مان ٿو ڏسان. گور ڏس نه، رئيس سالار خان اسان جي ڳوٺ جو وڏيرو نه پر اسان جو عزيز آ، اسان جي ڪوڙيء جو وار آ. رئيس سالار خان کي منهنجو نياپو ڏئي ڇڏجانء ته تنهنجو وار ونگو به نه ٿيندو. جي. ها بابا، اڃا ته مان به ماٺ ڪيو ويٺو آهيان. پر جيڪڏهن هن سلطان ۽ پروء منهنجي مٿان ايف I R داخل ڪرائي. پوء سمجهجانء ته اهو ان جي زندگيء جو آخري ڏينهن هوندو. انهن ڇورن جا چيڪٽ مان پنهنجن ڪنن سان ٻڌان. انشاء الله. جي جي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.